ایلم ٹی وی نا خنوک بنو کاتے کی ارمان و دکھنا خبرس استا محمد اننا نمائندہ براوی محمد رفیق پندرانی خبر مونتی سنے کہ استا محمد نا پولیس حد ہیڈ باغٹی عبداللطیف مینگل نا خلق حمید اللہ مینگل نا وراغا سلا بندہ بندغاک جنو کرسا پھر رنگا توغٹی خاچو شش بندغی سمتا گواچی کریر سمتا گواچی مرو کا شش بندغان چار تا موقع دم تسر وائرٹ تا شدید ٹھپیو کہو کاتے ٹی ظفر اللہ مینگل منظور مینگل ناصر پندرانی بخش علی پندرانی و ٹھپی مرو کاتے ٹی الطاف و نور خان مینگل آسک اوارو دا واقعہ مت کنو دشمنی اس پاننگانے ملزمات موقع نرینٹی سرسود مسر واقعہ نہندہ ایس ایس پی جعفر آباد ویلو پولیس افسراک سر مسر و مزید پٹ پول پولیس کرنگٹیے